അസ്സലാമു അലൈക്കും. പ്രിയപ്പെട്ട മക്കളെ, നമുക്ക് ഈ പാഠമൊന്നേ ഒന്ന് വായിച്ചും ഒന്ന് പാടിയൊക്കെ പഠിച്ചാലോ? പാഠത്തിന്റെ പേരെന്താ? അൽ മഹ്ദുൽ ഹരീർ അല്ലേ? നമ്മളൊന്ന് വായിച്ചു നോക്കുക. ഹസസ്തു, ഹസസ്തു, ഹസസ്തു. അസ്സരീർ, അസ്സരീർ. أنتم وأنتم. صغير. فرشت، فرشت. جفوني، جفوني. لمهدي، لمهدي. الحرير، الحرير. سهرت، سهرت. الليالي، الليالي. جوار السرير. رأيت، رأيت. صغاري، صغاري. كبدري، كبدري. المنير. حززت، حززت. السرير. وأنتم، وأنتم. صغير. ഈ മാഷ് ഒരു പ്രാവശ്യം പാടിത്തരാം, നോക്കട്ടോ. حززت السرير وأنتم صغيري. فرشت جفوني لمهد الحرير. سهرت الليالي جوار السرير. رأيت صغاري كبدر المنير. حززت السرير وأنتم صغيري. فرشت جفوني لمهد الحرير.